وعليكم السلام ورحمة الله تعالى وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونستهديه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلن تجد له وليا مرشدا. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له جل عن الشبيه وعن المثيل وعن النذير، المدرك الغريق في لجج البحار، الذي بنعمته تتم الصالحات. علم ما كان وعلم ما يكون وعلم ما لا يكون لو كان كيف كان يكون. وأشهد أن سيدنا ونبينا وعظيمنا وحبيبنا وشفيعنا عند ربنا محمدا رسول الله. اللهم فصل وسلم وبارك وعنعم على عبدك ونبيك سيد الجر المحجلين وعلى آله وأصحابه الأخيار ومن اهتدى بهديه واستنى بسنته إلى يوم الدين والجزاء. ثم أما بعد، تدمنا ونيدي متسوغو، تدمنا وني ومتفابلا الخير كم تنبرا ندمنا ونبلغم لتتي زعبيع كم تنزرا ندمنا ونقلتك تشلي برنندا شبتن من التبرا شبيتن قنس التبرا شبيين ستبرا ندمنا وتنبركم ألا في تكيما دانتون تنكياما تنتي يبقى آدم حرنا نزنو بانشان مسلنسي كبين نعمة ندمنا ونبهن نعمة بان بفتناني ان بعذابني ندمنا ونزنبنا مبعكا يهبدفوني ندمنا ونتصورا تبات يبات دالفا كما أفاجرا ندمنا ونشلو تالي تبات دالفا حاج عمر نيوهني نتبات دالفا زامر لمام آدم نتبات دالفا حاج إيسا بلو نتدالفا كورا زابان دا باب زغو ندمنا ونكفا سرچال بتايا بكال سمانيا ببه بندولي بباب بندولي چل بزاتالي كزوبا نمبوعو بچان كچلا بدندنا ندمنا وقول لتبا ندمنا وقول لتبا تنان دا دعاء انترت دالفا قنبا شيخ سعيد أبو بكر زكريا، شيخ تنكو أبو بكر إسحاق، شيخ عبد السلام أحمد نتدال فكبان ببنزا بحبان بونزو ندمانا وميبا أدعا من ميرلانشي ندمانا وتنبالا في ندمانا وتنبالا في ندمانا وتنبالا في فهمال بركة بنيفياني ندمانا وتكتبيل بچان كتنغا تزاني كيكا نغدا دعا تبتما بهاي بانكور أرزك كركنا زاري ديو بوهنزو كان دمانا وندبا ومدا چندبا انترپرايس منيا مستكامل وبنو منا ومبهما البركة بنيفياني دمانا وشعت دا دعا بامبا ناون قول بكا شعت بيلبا چنكتنا ودا بيلغما ناون يلغم لتو وبمنو إيالي دمانا وزنبا با أقول سني تما بيا سنكر فونس تسور دمانا وانترو وبنو مايبيا بنيفياني ناون بهما البركة بيكاني دمانا وزنبا نمبوعو دمانا ودا بيلغما على جمع مري يلغم لتو دمانا ويلغم لتو ناون قول بكا چساملي تما بيهم بيكو انسون دكاريشان كاتنسي عبد الواسع انتبه أباچا عبد الناصر تصور دمانا وانتر بنا وانسونبا بيال مقصرنا وفون لك تبا بني يفجلنا وانبال لتبا الخير كم بمبوران دمانا وانبالغم لتبا كبو بني يفيا نبدون دون تبا دمانا واندبا أدعى شنا دنبيني إن شاء الله بهو ستنسهلي أدعى نمامي يا كن يلا اندمانا واندبا بكي من بكي يابا دنن زوي من كم كم بكي يا من دمانا وشل بتالي لالان لهنيلي تعبون ما دمانا وشيمبانا لا في دمانا وشيمبانا لا في بانكجي شاهي ناونتم بجي شاهي بمالجي شاهي دمانا وقول بجي شاهي ما تبا بندوي يقبلغي ناون ملزلبا لالكت لا صورة انترن دمانا وندبا زابا بدنيا لغلكم سلمين سنيلي لارباو سنيلي يبولن يلي دمانا ومالن بزابو كاتا بپونه بمل صناعه نمال بركن بپونه بنك صناعه يهنتو سما بولوتبا شبين جيبانا نيا بمقسغو ندمانا ومبلغم جيبانا ماتبا تنبان شغا بمبي مازا نا وانتم بدنين زلا كغوت من مزاكا كدور يلدم بدنيا يانغزو كورونا فيروس ما ندمانا ونيان لتي دنيا نما دنيا نم زا صبرين يا بكبن بار شمشين يا باتبا
ndumana wu mbabin yan non sham da wu laka chati tan lab alquran puni intum ndumana wu ne yelta sham na wu chata nan katare na'am أعوذ بالله من الشيطان الرجيم أعوذ بالله من الشيطان الرجيم الذين آتيناهم الكتاب يعرفونه كما يعرفون أبناءهم نعم وإن فريقا منهم ليكتمون الحق وهم يعلمون الحق من ربك الحق من ربك نعم فلا تكونن من الممترين يا الولد نيانغا ولكل وجهة هو موليها الله أكبر فاستبقوا الخيرات الله أكبر أينما تكونوا يأتي بكم الله جميعا يا الولد نيانغا إن الله على كل شيء قدير سورة دمنا وني نلوري بعبي سنسون ما كتبوشد ما تعالى champang yali indumana wato sura zomtina mbwa kace ta taye pangti temim la taye ni zugna halne nabani ay be champangti te kaduma nguye chete tale indumana wo chete taya mabi musulmi sahmat yali yatwa an kanat panya vili malaikunam ni yal andal nan gbuna walughle kam لعن لنا هل انت باقي زغوني كبيان نبيان نشام يهلك كان دمنا وندبلي كان يمان ما ورتر يني سلا ناچوانيا كار ورتر يني سلا ناچوانيا كا ورتر يني سلا النبي ان يفل ونا دم ميريالا كبان نبن چوانغونيا Nyavil shall de yibian ka kwe kanma. Nyavil shall de yibian ka yana yubo. Nyavil shall de yibian ka yana ku die won na mata nyavil ma yato ama dan ko dero ben ma. Yel tamsahan bala. De chara nan Allah jibo iya yela nan du bana won dab shabbiam bi der ben yafiya burba me. Wallahi kana wumman man yelle alquran pun karmal dabiam. Malaikunum ni aburun dubana won dabli kaburma yama ya'i kabnab takbalani kaburma yama ya'i kabnab shege hannamani mabiya kamanun dumanna won dab shabanye mu'min nim yafiya nara kabzan pupel la bal bushra ajila ndang tabashamla lalakan dumanna won dab shabyen yafiya way nara bu pupel la bal nyala buryan yala halakan yafil matna بوري لما سورة أنفال آية بشي آية بهنا وي آية دبا يدوني مانا ولا كان دمنا ويا التي يلبا كان يهني في الماء نعم ولو ترى إذ يتوفى الذين كفروا الملائكة يضربون وجوههم وأدبارهم كي يلبولا وذوقوا عذاب الخريف سبب ولا تبالا برما ذلك بما قدمت أيديكم نعم وأن الله ليس بظلام للعبيد كم آية ما زون ولا كان دمنا ويلي ولو ترى إذ يتوفى الذين كفروا الملائكة وإذ يتوفى الذين كفروا الملائكة بيو ما بي مسلمي ما بي مسلم زمن دمنا ونقبام مسلم سي نايبي أن يفعل كان نبنن توبا ننصر نانم توبا كتلغا من كake bursal di yabongo and bada wi yala sashal dadam nayir yanya walau tara nayir yanya afanam yala niyatu ama shal maya bima'na nananya lahjibun dabyam dam patarga ananya yel timsa وسها إذ يتوفى الذين كفروا الملائكة ساش الملائكة نم يدي كفر نم يفيا بعيمان نم يفيا بوجم نم يفيا بندابور ينتا بحرن دمنا ونسو نمنافقين ما ساش الملائكة نم يدي بن يفيا
ولا كبين نغنبا يضربون وجوههم ملائكون ما ينمر لبنناني لا إله إلا الله نندبنا وندبلي ملائكة بوري سبحان الله نا نفس الله عليه وسلم يليا نجمبو نشالي ملائكون نقببي ان نربا عذابا مقمعة جمو مقامع لا مقمعة بيزان لبه الدنيا نرنتو مو دنيا سبحان الله ديبا إيمان مبيا وما يزر سرلمي أما أنيلي كملاك مالدم وو إن يردو بنا وان دبل نيني وان دوية ما صبمي صبن يرى أما ومي دملو يضربون وجوههم كملاك ميربني رنواني بوزوكا بميرني الماني نينما دانيلا جلما بني نينما كبرايون كتيرو جلما نينما كبرايون كيرغرا كزورو دابيام كايولو نين كبان نغمبو بيحرو نيني أما كو زاسنو كو زانلا نينما لسجادة دوما سونغنم نينما توما لنزو كملاكون يبور بنيراني دم بهراي وأدبارهم كان لا تمر بشيء وفلو بيشادن باشي وزن كانك بنا وفلو أدبار كملا كن بورلي هنمر بنمر شنا كان يلا نيفلكو يلبستين داوني أفشبي يليا ملايكون ما نتار نيفيا ما نون يكفر بتن دبنا ويلمال ما يفل ما جنري domin da mimin da yirma na wanda da ban kare can da jayibu ka bu burle in burun duma na wanda bulun wani bi yin ya filma son to biyan kan duma na wunce ko don koma kamala kunin filin ya filma laksubu ka buro mpakira ko don yuwe kamala kunin ma buwa bursale in duma na wani bora ko di tabla ma da la kan fane ko ka da musulman na mpage يضربون وجوههم وأدبارهم كي الولد يانغا وذوقوا عذاب الحريق كبنا لمسبا عذاب شلدن يورا دجارو نغا لازبيا يلا ندا دم يبلنا ابو سهم وزايا باغوبي عذاب شلدن يورا كبيا لمسبا ما بي مسلمي كان دمنا وين يلا ندم بابا وما عذاب شلدن بابا وبن غرببي نبن وهدن تهل ذلك بما قدمت أيديكم نلا ما سبب بيسال بنو هو بوسل تبنبلا القرآن اللعاء عندما يكون يلي نتنون بوسل تتنبلا وما أصاب من مصيبة فبما كسبت أيديكم دبلا تعالى كم كنودي تمدا كتعالى كم تعالى سلبي نولن تمدلي تعالى سلبي نيمبي تمدل أما عزعمون ما زان نسال نبناني نهم مليان ينبشكم دوزو كان دبنا وكانت جهلا دنا إنزان لي الأمان نبنا ما زاد نبلا ذلك بما قدمت أيديهم بيو أيديكم ينهم ونبوشلتي ينبلا سبب دن تهلك بتبور بلا لبورن بلا ما نعم وأن الله ليس بظلام للعبيد نانا لا بغنن دبنا وند بلما ليس بظلام للعبيد وبلا ظالم دير زمتو دبا منكيا من دير ظالم سي اندبنا ون يلا ذو القوة المتين كم بولو يا بينمي دزو اندبنا ون وجه ظالم سي بلو تجو دبا ظالم سي اي لا زكو يلني إني قد حرمت الظلم على نفسي وجعلته بينكم محرما فلا تظالموا من ناون زن ظالم سجبن حرام تمغا كزن لن حرام يسلو بسنسون ددير يتب ظالم سي اي زن ظالم سي ان حرام تمغا كزن لن حرام يبسنسون دزو ددير يتب ظالم سي أنا محمد صلى الله عليه وسلم يلنا الظلم ظلمات يوم القيامة ناجز على سن بلما زمسم بمبونا يلا بيانا كياما ناوي مسلم كم زالين سفوني ناوني كتبانون ناوني كزالين ستبتي ما بي مسلمي والله دا دم وما يتفاقا لا يبار شفرا كو بي نعمة فوني نعمة ما أبو دلن بلا
نعمة ما أبو دلنبلا مسلمين يا كان دمنا ونبلغ الدنيا تا هم بلغ أرزك تا نبل ما نابو سها نعمة ما يكاكا دزو اعلموا أن كل نعيم سيقطعه الموت نعمة كم بيا كم نمالي كل نعيم نعمة كم ناون تا دنيا فالموت يقطعه كم ينبن شديا ما يحسن ما كتا بان ملالا ما بي مسلمي عزوزون ساسا يلا أن يفل ما ينارا كان دمنا ويتافهم كان دمنا ويكاكا لبوشي يلا فونشي نيمبان ناوني تاما دي بالالا كارنيالا يفل وننارا ما بي مسلمي سبحان الله أيام بيلان دمنا وندا ذابا بوني هالدنيا كان دنا دا كان فانشالي لما سورة أنعام آية بهويناي ولا كان دمنا ويلي نعم ومن أظلم ممن افترى على الله كذبا نعم أو قال أوهي إليه الله أكبر ولم يوحى إليه شيء ومن قال سأنزل مثل ما أنزل الله كي الولد يانغا ولو ترى إذ الظالمون في غمرات الموت الله أكبر والملائكة باسطوا أيديهم الله أكبر أخرجوا أنفسكم اليوم تجزون عذاب الهون الله أكبر عذاب الهون بما كنتم تقولون على الله غير الحق الله أكبر وكنتم عن آياته تستكبرون كما يما زون ولا كان دمنا ويلي ومن أظلم ممن افترى على الله كذبا ومن أظلم ممن افترى على الله كذبا من ليدي زالنسي انت باني مفوسون مجير باناوني دقبن نيلا يا صبد زالنسي انت لا باني مفوسون مجير باناوني سبحان الله ما به مسلم ما مجير باناوني كايل نندمنا ويل وكو بيلي مجير باناوني لا تعالى زابيعو درغان دمنا ويل ما نصب ديو من زالنسي انت باني مفوسون مجير باناوني لا زوكو تهل دبي افتراء جيرن يلي كذب جيرن يلي كل عند باي مازا ومن أظلم ممن افترى على الله كذبا كي الولد يانغا أو قال أوهي إلي يعني بوسويا نندبنا ونندلا وحي ترو زمان وني بوسا بيلا نو وحي شيغو نو وحي شيغو نندبنا وندبا بيلا كارنيلا ويتو امبلا نكرا من شير وني على زيولي كدولو سبحان الله بقول لهم نو وحي نير بير لا دمبو وبمي وحي بني بامبونغو اندبنا كمان مسيلمة الكذاب نا أسود العنسي بي أسود الأنسي يجوز الوجهان بامبونغو عند بلا نوحي شير بنا ما بي مسلم كان دمنا ويلا زالن دير بلا بالا نيربا أو قال أوهي إلي ولم يوحى إليه شيء كان يلا لا يتو أسأل وان يرما بمنا واي شل بشيء وانا عذاب يديغو وبرلنا وسجي نعم ومن قال سأنزل مثل ما أنزل الله نمو يلنا ونسس القرآن الشلونا وقبل توسس ركينا سبحان الله لن يركني عمان يربي نعم ولو ترى إذ الظالمون في غمرات الموت تدمنا هنا يلا لكن ولو ترى نريد ننكايا أيها المخاطب يعني مومدا أنا يلتمسا إذ الظالمون ساسل زعلن دربا ساسل بعيو ما عندبا ساسل بغجم دبا بولين في غمرات الموت في غمرات الموت يعني في شدائد الموت ساسل بن بسكرات الموت كم ينيلفوني سبحان الله زعلن در كمان ما بيا عنيم بيا يما يريا بلن دمنا ونكايل سلبارو بندر وناكون يقسم أنولني نعم والملائكة باسطوا أيديهم نيا بالمام نابوسا إمام الزمخشري يليا كما لا يكون ناير بنيا فيما
kamala kunin tieno wa ma mabiya ne bu dianya viyan wa ma ne bu dianya viyan wa ka chaba subhanallah ya dan na aramma ni'ma kamna wonnata kuma yin malama kayar bawula أخرجوا أنفسكم اليوم إمام الزمخشري يليا نملا كان ما يرلا بايا كما ناير يا يميا كانت تساني أخرجوا أنفسكم يميا ينفلونا سبحان الله كم التهر ينفلو الزغو نبي التهر لا بالزغو ينفل ما زغني يا سبحان الله ما بي مسلمي أجل من يلا أتين بنا ويلمغلي ملايكون ما يرلا لا يفيا ما لا يفيا ما يمنا نعم ما يدن دلما لا كان يفيا ما ينزور جندن بنا ما ننجيبو دومين دي لبلا عذاب بوني كابورلي اندار لنا يا سبحان الله والملائكة باسطوا أيديهم أخرجوا أنفسكم اليوم بوكبين نمبا اليوم تجزون عذاب الهون زو دم سلوا كبيا بيا لمسبا كبيا يوم سيو دنيا عذاب شالي دنيا فيلمبا عذاب شال دنيا كوم بزا زو دم سلوا سبحان الله كوم سمبلا باني سليم بينا وسجيني يفل النار ومبتنا ويلمن لما كان وبارو كيل ولد يانغا بما كنتم تقولون على الله غير الحق سبب إذن تربان وما يلا بندا بيا بنيا فينا يريتو أبرنا ونكرفا يلمن للا نندو بنا ويلن وكو بيلا نندو بنا ونبورلا وكنا ونبورلا يتو أبيا كم بنزان بندو بنا وندا دينو ده سبب يا عذاب شلدن تربانو تون يفلمي يريا دا دم للو أدباي لا لو أدباي ما كو يمبن نون كبون كياما بيوكو كي لو أدباي لا لو أدباي ما ننسى لبن وزاشي دبتل غنيا يفل ونابو سها يفل نابو سها كان دبنا وندبل يمبن نون كن كياما دبيا مهوزو دم بهرايين يدبسل سلبن زمسون كو بالفوني ودندل ما كو لا يبن كياما وان بيزور بيان بي وان بيزور شنفوني لو ادبا يوكا دا ادب يبان دم بياني لو ادبا يما دا ادم نبان دم بياني سبحان الله كفل آية ما أولا وكنتم عن آياته تستكبرون يرى بيا دنيا يانغ زوما كان يلبا مال كرم بانا مال جرمان كان ننجر مان ناوية تعا أيادا يا نبزان آية ملا دمال نمبوغ ما مبالا مبيا ناون دب صبين أكو توفو آية وتوني يبن ما نيان يبام أكو تو يلا نم محمد يتو أوتوني يبن ما نيان يبام صلى الله عليه وسلم يندا ملنير منشل ناون آية نما دسان يوكا بيور يوما دزوم يلالا سلما من تعدو من ناوني كسلما من ديغو يتو هدا لا فين بيشل نمبالا آية ما نايا ولقد جئتمونا فرادا كما خلقناكم أول مرة يا فيلما لا مبلا بندي أرسل يا فيلما أين كان دنيا لو سبورن ينكما ما أيانا سايا يا فيلني على بلاجة مقولة دنيا لو كما مبلا كان يكم يولشن لورن نبيان في أتين ما كين يكم يولي عندما ناوي عند الرسول دبسلمو سبحان الله لا إله إلا الله مسلمي أي من بويك بيعونا ناني ولكن جئتمونا فرادا يكمنا ون غندم ينو أي يما همين جانما سنيوسي كا جانما حساب نمجيا زغو بينفيه ما أجنو فوني أي نشمل لحل كان يفلو تي كشن نبنغو نمبوك أنن ولكن جئتمونا فرادا يكمنا ون غندم مبيا كما خلقناكم أول مرة كمن نرى نم يكيشي الدنيا غندم ينو سم للكي له كمنا ومانا يندو يما كايتو أوين دا بار من ناون ما كان يندا ببون ومن ناون يتو أما كبدو كادو لالا ولا بوليجا كادو لالا ولكن جئتمونا فرادا كما خلقناكم أول مرة ما بمسلمي هيا أنشان ما هكوكونم لا يعيا كوكونم ما يعيا بدرب ما يعيا جنور ما يعيا الخدم الحشم بمغزة
بكي تحصل دي فاقة بحي كان دبنا ويلا ولد نيانغا ومما بيا وتركتم ما خولناكم وراء ظهوركم دبنا ونرا بلغ بين شاكم تا دنيا ما ناونا أشل نيانغا ككنا أشل نيانغا يشان دبنا ونرا بلغ تا بيان قامي كجيما Adam le boss ba landu ma mpar mabuzo kerum du bana wutale ma biya ngoga mi ka pa ma habisa bun du bana won balgata ka soko to she bihmala la la bima biya ngoga mi ka ba lakat takattu bainakum subhanallah ma bi muslim yala ma zanaya ban shaka mun du bana won balgata ayan kelme bahnyanga ka kana da zoka fa so yele عندما يموت ابن آدم يصاب بمصيبتين نادم بي كم كبسها مصيبة دبا يباغو وين يبندنا وين يزاسي لنا وين يوارل ملزاسي أسنزني لك بميو يلك نربترو جلما وين يفلما النار ما يصاب بمصيبتين مصيبة دبا يكب يشعر باغو تلقو يترك المال كله ويسأل عن المال كله وانجلع شليا ننم شلوم الماء زان تشبه ولا شيء عند ما ناوتون كب فيه مبوه لا يلا ما زال لغر ما زال يلا بمبوه ناوتون ده زود تنامي لا ما بي مسلمي لقد تقطع بينكم كي الولد يانغا ولقد جئتمونا فرادا كما خلقناكم أول مرة وتركتم ما خولناكم وراء ظهوركم بنشاك من ناو نراتا الدنيا ما ندا بيا الدنيا ما هرا نور مكور يا كتر مرغراننا نمبل شل وصون وكرني بنندا مزوكنا ولرغما بفرن نزوكن دمنا ولرغما من بالله لرما نزمتم ناونتما halka musulmati ya go noli la ilaha illa allah na yi judun tuwum kokos na yuma ne business yeto ambala hama aitum assalamu alaikum wa rahmatullah na rabu parnyin parma ne fi sabila yeto an yabala ama ma bi musulmi mponna wu na bi ne ponna wu ne zungo wenye wanga na dibetome na miyo mo ko mima kabila yeto ama ko jiwazu ne kan yelle katurto ko min wumle مسلمين ياغو اندول يلسما كل يتم نبي شاكم دمنا ونبلغتو ما ابسولي كل نعيم فالموت يقطعه نما كم ناوزكم نمالي اما ناون بيونغنا دما هانيا فينا بناغي كان لا بيحكم ما ملا كان كجا كان لا كان يها دنا ماما نيما بني اسرائيل افسو كان دمنا ويلن يتالا يون كوبغا يفلني يون كوبغا ama yun ko bugma yanta la arziki ka dil yumtihnu ko kanta arziki dadi ndan zanta apilgo yumtihnu ka dibe nke ka pa yumtihnu kanta ka din yi duniya ngwen yele ebe oborno mal wa pasa wara poi kabyolo no malma ko janta mal wa pasa wara ndumanna woni yel no yatmala arziki yumtihnu wadan zanta makata dile ka yumpenu ma tabe wahala ne be tikelti pa yumpenu ko leti telekata di mba na ga tin yafele pa ma won yelo yalmana wono ko zanta pompon wa ma mitin yanno sham na ideal na ga no ha an yanno sham pa ka do ma yel ndo na wono timo le pompon kan ndo na wonto ko pa ma yelo we to ayi bor nan ndo na wo yel mallah jipam na arziki ma nan da wa matita halna tin yafil na abu saha katikikar na biyan ya hay ko dingin din na woni ay ko di nyinde ma na woni borsal katum jinga miyama makarantan ma tumma al khair kam nan ma nan da ba kibsi na woni pushal ma za we ka to tumdale ka par na woni we won par ta mo kula diliya ka do ma shirwum kamal tumdun duma na won tuma mal martin duma na woni kana won ku ci arziki ma to lala hal ko ti dunya ka fadir bu tugla nyanga ka bu tugla nyanga nduma na won daba dike kan duma na won balgata ka yara yubu ka ba mal dolin duma na kamal dolla yel biyari zaman yel biya kam yin lugna ne karani
أما مسل سمونا آي عندما نعون انتا لا بليا ولقد جئتمونا فرادا كما خلقناكم أول مرة بل زعمتم بمو وتركتم ما خولناكم وراء ظهوركم من ساكا من ناون راتا دنيا ما فوني أكل نيانغا كما كان ملاكا شيمانا يلاك ساورا أدار زيكي فوني كيل ولد نيانغا وما نرى معكم شفعاءكم الذين زعمتم أنهم فيكم شركاء أما بيشا يندا زنلين ينتابا ناون زغلا كيل نبان سين تمسان دان نغرطون تمسان دان لا تنن دي شمون يبل ما ننار ما تبلا يبا ببيا بوشا زا أمبل ما بوما ينجل لك بمور يبل ما يلما نبازا ينبيان من مبيا سبحان الله أن يفلي النار ندم بوم مبي مسلم أم بغن الناون دا زابدتلا دنم فوالي كان يفلي الناكر يلا كفر سلس ولي كان يفلي الناكر يلا ناون سجيني الدنيا كاننا كان فان شلي بالما آية ما كتنيا لقد تقطع بينكم بموما زاسا دنما يكشا يما أدن بما يكشا أزونما بما يكشا أسمنما بما يكشا أمين بندا درا بندا بنياكا كتو جيني بزاق مايا وضل عنكم ما كنتم تزعمون بنشا زاين دا تارا ندو من يبا بما لانو يني بنا سونديا ديبا بنا يكتو بيما بزاسا كيان يبوهن جيبا كيان يبلا بيبن كبشل بولو دا دم يفلين دارك بوغل جدو دا دم يفلين دارك يلمان جيكو مان لكركوتو فاغا باي انفان بوكا ويننا انفان بوكا دم ويننا ما بي مسلم والله كحت اللبنة دول منتين ينيا ملايكون يندا لن يفل مان لا هل انتبا زموني كبغبازو سسونو اندار لشير نتن يها بزغو nyongwal ngoma ne yavel ma ne ya yero wona kanna taba wona dambian ma ka be laksele laks zungo ne den wo zasa ne rekanata yina nolu ngo minyi wone pohma malaika ne tuma mbala ka malaika mautu ji alala kan yavel ma dana lala halim ma bi muslimi den kan duma na yela ne wonna shitat nashta na uno po malaika shaba بندير مؤمن يفل بلم وم كدير بيلا انتروفه لا حل كان يفل ما تي كشو نايا مؤمني ندبنا وندب غاندلي وين يفل ينافوم كو ما ويوهلا كم دم بالدنيا ني وبلا يوم يتو يول كم وبلا يوم تور كم وبلا يوم منشا كم بيشينا ويدا نياسم نولي قبل لان يفل ما زاسنا kadable nungbuna ma zaki kar ku gulan nol wona kariyan yina ne yin wona kab laxil na parma wona jira wona kab laxil na la hal jax wona laxil na hal nyaba kar to pa kab laxil yagni na wosoko yagni na ma zoko nya vele ya yika jandu bana won dable ma kamala kun ma lamr zana kanan ban wayayim kanan ban ma yayi kan ya voya ma yoyi mabia aya banda pala so jenya winkira aya banda ndubanda wumbata shali an kuna ma haka shalwalni shaji nya babin labsir amanatim nawune kanan ban ma yoy kan ya voya ma yodi na bi yo kamandanda fun yinga ma dan kan sayala yadan ya al anfasul akhira fun shal ayyan fu bahgum bala ayyan fu shal bahgum bala kabala kun ma dalin yina kanya vilma yina ndwal ma min yema ne yim akwen wumla den na ma vu shali da adam dia vu ba go ma biya mal mashil golden dale wako vu len nai den na ma vu ma yirma ka malaika gwarle ndiya ya vilma de biyan nan sakan wonu nan zangliti malaika shabankana na ka hansila lala nirma yinyala aljanna ni rakab zanglan nan aljanna ka hansmane mihlitul ale mal durna wonsale lala nirma yinyala kefara biyanjila jahannama ka hansana ya filma yinna ka bidiyala nan bugon ka hansmane
subhanallah nang bana kbalon do yama nya vili ya pompon o ya nya vilma ba mal chana ya fola ka nya vilma chana wala ka biya nang bana ma ndo yama ya ma na biya nang bana ma ne zubya ne ba sabu poi dem po nya la nya vili umpo yala ne innana aghniya'un birruh fuqara'un bil mal innana aghniya'un bil mal fuqara'un birruh tinyala bundan ma lugre polo ama nya vulu na faralanya absul bi'ma yini subhanallah shanyan dumanda won dable ni en chilim shamla la halle no yam mo morsal la hallen tafon done kanuhma kardon balam والتفت الساق بالساق نبلا ولغيا دساما كان نديرغو بالين يلنو زاق بالي بومبون ولغم سمتم بير من الشنشون تقول هل عمشي كياما كان نديرغو بوما كبسنو زا بوعو ولغر شل من ني ولغو تبلا يل عمشي بيان كياما دو من تان با من زوزو يم وغلي لا لك كوبتو ادن دبايي يكبس تبنن بنا ما فوني كاربلن دو ين بولتان باو تنقعنا كردا بوينا زغما بيا يا فيلما هي كان دمنا وندبلي كما كان ما زن يا فيلما سبحان الله ابن القيم الجوزي ويليا نشانينا وندبلي يا مسلمي مؤمني بيجي اغوا يا فيلنا كمل الدور سبانني كان يجردن بيرني كوتم سكايتا تنبان زغلاني كنا تنبان زغلاني كنا بيتنبان زغلا با ka police bi tone ne moto ne ma mier nirbe shamma sha nya malaika nam nim malin dumanna won dab gandel nya vel dur sagbana ne ka nya ni mashal dem biane kamala kun ma dol nya vel ma la halin te pa sagbana pilgu tulale man yomma yem toba ka bang na won dab lan dur mana won le bala ka biyelna fa mutala bala abdul muttalib husayn subhanallah ni yel shal mudabiyam dar ki arba baga diyan nangme hagbanu wum sham ngaso yi palgi adiya nang lagba biama ya nieme to yiro kam ya velma bi kul kwahi mun lebala malaika mautum bala alafi na won dable ya kaza ya velkati yan zangare kab yodon dole kab zang le gare kamala kun mbambe sagwana pilguma kab biel ya velma hal sagwana dabai kab biel hal dabata kadabata nan biel hal dabanahi kadabana nan biel hal dabanu kadabanu nan biel hal daba yobo kadaba yob nan biel hal daba yo foy mu'min ya velmbala muslimin ya velmbala la ilaha illa allah yarlana tuma wadan bala kan dumanna wum bu malaika nan ma mulle bala ka kulmi hale adabli ya ka zambala nya vulma ka te diena kan dumanda won yel to zang yel tenan nan kar wum de nyasem afanim yel ni illiyin subhanallah zang yel nan kar nan lam de nyasem nan gbana ma na do me bana ba kahla gballene ka ba zongo tin gbana ma nan gballene kan cha yel labsen ya vulma antan nan gbana ma lana ko di tabl ne gballene man na won ni yel mang la yele ko di table ma bi musulmi kakam borne telab yahsel polo biala do me jima yen nal mazungo yen dolle nkola ke qur'an lu xal polo ya fil maduna ta ma dina la bal nga fil din yen nay kala la nga fil ma ka ba sa bana ka ba yoy ka zang le lamna way ke burne burum bi mbala wo mi e kango nya fil ma ne pa ma na subhanallah afanum pour signer fil ya to a karmalta hapam nya fil ya karbe afa shabiyal nirbiyala zamzam ko nin mashi shel nirbiyala ya polo al muhim buku yel ya to apam kan ngbalan wano dudu kalala nya velma nya via dam pundang to na kan kiyama ma kalala nya vel kurama zal nya vel pal wala sane kar la mo sane baka babora babor na bu wumla dambe nyanga nya vel pal dam pana kiyama nya vel kura dan to ma zal lagand la de sanna niru wum la babakar jina do mi salika ba min dunya sunsuni salika ya kabal lagma la nya vel ngo sane kaban ya fiya ma ngalga yel taba da'uhu hatta yastariha min ana'i dunya gumi o biala chale ko fu biala wahalal ko yimana wumsum ko yimana misum ko yimana
ka bu gonya velma biala kan duma na wun dab shanga bandang to ne via ma ka ba za bor na bu nyanga yeto afana mi yele nan ya vel kam den chang chi ya madiya bu hadan na yol kana dana jin bu business yala dala kan fa na taba ka dunya business relation pour de kan fa ni ka dala dunya ya nga zo ma mabiya yel bir ma nan da gwamnati mun le diran wa zaka ba amfani ayan yalan ya vel shal karabwar la ya vel ngun yol kana ngo mbihi hal yusallun hal yasumun هل يزكون هل يهجون هل يأمرون الناس بالمعروف هل ينهون الناس عن المنكر بما بفرجنا عن 5 صلواتني هفني يليا هل بهما لن يبل ولا يبا ناوي طول إلحامكو لفظ الدجي عندما ناون دبل يمبوهلا وبه يلا كبفقر بهما الحمد لله على سبيل المثال مباب لا نبوحي كسعيد نبيولا سعيد منو بيانو توزو به بيولا وي الحمد لله الجمعة دل كمان كرنك فمتلا يريتوها كان يبل ما وم يحسم كروم يحسم كأمبي ما بيولا وي الحمد لله أبي ما ديبا وازو ديبا يناو يتوها ناو يتوها بان كل بيسال نمبلا كان يبل ما لا ننصف يلي كابني حسك ونني كسبا ودامل يبقى وي كان يانغ ما مبقى كذا بيولا بقى دي كبيلا الحمد لله مو نعمل يا كان يفل ما لا يحسم دو من وبن نجعلو كو وم يحسم كياما كان يفل بال با كان يفل كورا بوهروما دزو كافا سو يلي نتزامن وكيم ببندان تون نسو سانغو نبابا بام دو من ببي تون سمسا ببابا تون تمسا نسو سانغو نبابا بام nabi musulma lala kanya via ma yambwa kanya villa so ta kana ta bwahna nya vel pallo wa bi biya wala kabiyal mamara fa kutu nbetan ban ma na shabih ma nya vel kutu di shabih ma ka sablam na zimsim pun kan nya vel ma la ni ka haske vuwi wonni pa na ma wa mi dimbe ni mane wan wum salma yallam bala ay ba sakta man kan voga hadisi annab muhammadu wa yalani inna a'malakum تؤرد على أقاربكم وأشاربكم من الأموات إن كان خيرا استبشروا به وإن كان غير ذلك قالوا اللهم لا تمتهم حتى تهديهم كما هديتنا نتوتو شغتنتم لا بن مالغر لوه تكيم بمبكي ياما بن مالغر لوه با لا ما ينيلا تونجلا ككيم ما هم يحسم كانوا سوفيا الليل للا دوما ما ينجل زابيو كتيم ما نوسو سانغو هل كيا بن ولي يلندمنا ون بامبون نبمي كتم نتوم بيرو دكوبا نعلا تدل سبا كمان اندل ستشمو انا محمد صلى الله عليه وسلم ولا يليا النبي يليا سبحان الله كرملنا مبعو دبس السلام نبلي يليا تو امام بيا ولا يمنع الله في اخوانكم من الاموات مالنا ونقم دي جاندي مالنا ونقم دي جاندي ني ما بيبانيا كيمبلا إما بيبانيا كيمبلا فإن أعمالكم تعرض عليهم تيميا كبانيا ني تونتم سا بنغمالغر لوهربا بنغمالغر لوهربا يتون شا ينتم دا بنغمالغر لوهربا كياما بنغمالغر لوهربا تو أكل نيم زعبل فنو هانم صابر عبد الله بن رواحة صاحب بين دابلا ko puma garbi ma anam muhammad sallallahu alaihi wasallam ko dol puma garbi na ka gwam jego anab min yafil waraje yala da bayi anab yafil yala da bayi ma anab da jali anab da je ka puma garbi na ka bihe kana yakrahu an-nawm ba'da al-maghrib anab da je ka puma garbi na ka bihe dabara kana yakrahu al-hadith ba'da al-isha anabda jeni musulmi puhi shana kala jadir fila kan dumanna won daba tutozin gatos atay yubshi nkujin hal kurgayi nkujin hal kurgayi ne kabda mle pab doyin sem kuhra kabda mle pab beyin sem fablra musulmin bala bazo ka anabda jalala ma anabda jana kalma fila ma kab pasu bahi puhi anabda jalala isha yukupu na yom don ma
dame gihma biya ndang yisbo kurgata di kul yum bala jina wutona nafila nima ngbala la halzan chan alfajir amirin tahli go wa'al nabi la tona ka yan bihi go wa'al nabi tona ka yan gihma biya wula ka yan zanga sahazza pal mata yin yubne babiya la na tay ma harnyu akunyu yisukuli hawa da bayi minti yini ka ngara minta ta minti piya ka ngmalgi jina ta yubla la halna gba kurga yin kurga yi mabi musulmi ay mal pa na di wazo ale sabal nga vi gunga polo kiyama ben viha la zo hala fakara je yun wazo afakara ba ku ja yan no shamu tigije ka ba pasu ba he pohe yala yun anabda jele abdullah ibn rawaha ko pu magarbe na ka gom ko yi zamir gom de gatla niriya ko je gom wo je bun to ko nyo ba gom ni kabama yola abin malan bi go salma ha gwamwayin nin wa'lam ka bato ni dola na pu ishayi mun ka la ya dol pu kar la rapale lakad akhrajtani min da'irati al-mauta hayi man kin tabne hatta masu sango kiyama mabi musulma zomi na won ba mi ya to an wafe yala da adam yushir bihi magar bin yanga kana ba pu ishayi kar nyala ba ishayi ma na ba pai ko bayelo ngo gwamne ka da adam mun tumtali wa ba kibin yanga da adam ngun tumtali wa makibi nyanga ma so sango zakta talka ya to kiyama ma so sango zakta tale mabiya la lanya biya ma yankar mana buhra ka sote buhwa damal ya payala kam parma biya wula kabiyala way a parma to na wonga faratin ban ma na da adam yi na borsina kabje kan yo bukata maliya ka so sango pa kumma ka kumma ni tai ya bilma la ni tai وابوا الدنيا نم يلا وعيال بين يلسل تو ما دب دونو اما ما من ركوتو دونو على سبيل المثال ومية دي يلسل مو ادمي دا جيم كاب كانت يلا نزع لكيا كاب غرغ كل ما كاوم عوم لا نرما كل ما كان دمنا وشك دندل ني بيبي دندل ما كاغبكي اما عوم دلان كيبو كان انكبا با يلفين يلنغا kala mun yel kinyango pa kiyama ka bo halin to wongum so kullam bo yela boy kazala be wula boy yim inna alladhi tasalunani anhu lakad mata qabli yim war ma so yela ma ngona dama kibu ngum lo kul ka kumba na pagan bama ka wala ko kaki ka bi yala ngona dama kibu kaba dinde yelle ko danga kibu ka kana kan wumba kana fakad dhiba bihi ila ummihi hawiya dun robi jahannam wa biandu bana usuje ne do min ngona dan kibu ka wala katin beke ko be kana ki afa yala bian fawo yala bian wo mabi musul ne ma wallahi kum nyanga tiki shabbiar ka su sangon ku par batam sel kam wa bima bukutonyo she kaset long kibu she wa bima kut bukutonyo she ndu bana usuje ni nyam na kimmo wona be dayala sham nyam na kimmo wona nang da shale kan wa mana do ya gulba kar do ya gulba ma bi musulma wallahi innal arwah tatalaqa nyafiya nyala dan yartaba murma no fu ayan wa ma katazan la palshima سورة الزمر ولا كان دمناوية الله يتوفى الأنفس الله يتوفى الأنفس حين موتها الله أكبر والتي لم تمت في منامها فيمسك التي قضى عليها الموت الله أكبر ويرسل الأخرى إلى أجل مسمى إن في ذلك لآيات لقوم يتفكرون نندما نا وان دبل وان بيا يدون به نا وان بعض لا يفل ما كتو ننسل كم به يفل يرمي وبوم لشل وبمية تعسل يفل ما دي يبكتو da zon ya viya den de yi nin sallan ban bi ka ban ya viya yi da to kana karmin ya fil shanga din kimbe kiya makarto kirga ta ban de fila da yaya lalka ibn abbas yala إن أرواح الأحياء والأموات تلتقي في المنام فتتعارف ما شاء الله لها أن تتعارف فإذا أرادت الرجوع إلى أجسادها أمسك الله أرواح الأموات عنده وأرسل أرواح الأحياء إلى أجسادها ابن عباس يلما
na ya ki menya via na gogir benya via ban na benya via na la nya via da bayi ma na kirgar taba Allahu akbar da kirgar taba lala zo ka yanya kan dumanda won w do ka bonta du ma ka bakpaje hin ka dundol ma shebu ma ndio nya bilma bil labda ko to yisi de min nya bil shalm be kiyama na dir fila lala ni saliku bihi nya bilma ya yimi ngorgin da duniya lala zo ka yanya ka da dam do yan bihra ko nya bil yi karmin wo badoro ngombe kiyama kar de fila ko shirbi ne karanan da kyar nan Allah jibo yela na annab sahbe ba kuwa mutwabne ka yahudu do yi watwabne ma ka bama kana gwamne wabi ma gwamnan tiyolo ntwabne ma ya kazala yahudu ngombe madina lugli ya kazan ngune yi le kamta dile ko shirkin wasan karbe wasane nya bale ya da dirlat fila inna al arwah tatalaqa ibn abbas nanya nya fiya dinki nya fiya dan nabaki ai bihna ga dir karmin le dir fila karban taba hindi fila wallahi hayyabni to kikabam yo hamma ka nya fili ya gwamne hin can karmino to ban tabkiyama karban taba na wani ne di no nga via nara sa shal nya via man nara nduma na no kur nya via sa shal nara nya via ma yi fara targa da zo bangi ka nya via ma sa yi ma di can karmin nya fili sha dum punti ma di fila na nduma na wonni bor nya fili sha nar da lamna ko gohle subhanallah gwam ami kuto bihi kan dubana won ba nya fili sanga won bo nar da lab ma na kar palum dan nya bi ane ki ko hoji dan nya bi ane ki wal mo je nie goje nya bil ma sayi yong ma kana won ma die go bane dana ma gbalan ko lay woni allah ya niege nan dubana won bor nya fili sanga mi nar nan nan dabayi ko ba dan wona kar lab nan tala ken bana ma la ko yisi afadama yala bien fawo wallahi da dama yirmi bana ma bani nyama na auto bi zoya amil la coronavirus ko nyona auto bi ayi gwam to bi mala gwam yala to biya da adam ne to bi kana auto bu ganya filma ka ciwo dan bo on biyan ma bi musulmi da zon ya via dan biyar punan bala lala kana wuya ka bu gwam ya filma ka bu tizan lala nirma nan ballan naza sabiku so tam shal bandar firma broko na ma peya bel labngar ngar naza zimsim de gbalba ba da tan papi kamala kunun kibr banda bana banzema na bana ne ke gbalma ne yimi ko to nya ba kan do bana wona ya labsime nya filma tan nan dablma ka bu bu da ba tashal ni yalla ni yanzala lo salam bala ma bi muslima aya saliyata kana la te ga katana garne mbala ya yala de yatoa ngama yibu sa sal kula sa ngama yibu nanga dabyam sal kula nanga dabyam ngama yibu ka zelga bi hago madalla ya ka zelga bi hago dan nanga suptel na be ki amaka bi non da dimbitu dan nanga suptel na bi be abe ki amaka biya subhanallah ya to abahum bongo تدور كما وبينكي كرسوك اللبنا والله تصوب ميونا لا هاي بوامي مالغو يمنا وسنسوني كتلبنا كبما بول ما كدو تنسوك اللبنا لحسن يانغا كو بول ما ينغا كنجان كو تيالماني ويتيها نقبا ما كتبول لحسننا كما ازفرنا كما دوني يلسي هنجيلا قوم هنيم بيما قوم نكو يلمن با والوون تصوبه ما كان غرو لون شعب دولا كي تو وغل بن يحربن كي لابله مبتلغي كالي يلبا باميرا مانغونا من بتلغي افما يليا تدور كما وكم ولو تدور ما كدونا ولا يبيل ما حل نكو يبي بايا لبا مي موي تكم دومان بن بلا تو وغرو ما ما بيا بن ورنا بو ما با دبا يوبو كجيم كب كور دينجل دوما فوني لا رزقو نا كمبلا ناوزو 30 years يوم بيتا bama nan yala ngombo ama waya fanya tinya salima wa dimka kunya ma dar karpune wa bama na biala dunya kanya filma yi karamin ya fil fal do yal kama kar kirga taba inti fila ko kana kar shirin yalla la tongo ma ne bornin zal sugo dimal yato wala pamma biya kamal dabyam da fune na wannan mutakashi na wuce ta bahanda sun na wuce ta yi kai min la ilaha illa allah tusurun dumanna wuntir wadaba banzada do anya amanatu zugo kabiyana to su taba na ummal bukata ban borsel nduma na utimba ban zorsel gulbaka chale haji jaliya haji amatu nduma na pamal barka ban yafiyane bada bil gunduma na yelgam litaba nmal barka nan bada ma pone za payim nduma na chelo tale nduma na uzumo na mbo nduma na uzumo na mbo na wuchata da do apago na wuchata yelo bela aljanda na to suru nduma na wontirtama be banza fasri
duma na wucel betale yawu ma banama bazana wucel betaya duma na zamba nan bo ta dalfanin ma yaya ban can kiyama to ko kalba wallahi na zamba zanan bo na wucel betaya tuma bi ban be silmin tin za na ummal mubukata duma na gulbatiti gultune za kake yel biyare nan mutaka tartin borsale tan zorsal gulta kacele ta banan be kiyama kel betale ka zoba nan bo ta dan za ban can zomba nan bo kake betaya na wannan mulalatiti na wannan mulalatiti no lorma tan gbobchan ma chartin yer bahgo duma na chartin yer bahgo tan ban zula mino nyanga duma na usongba chaba gbagba resuma rigina minister mino nyanga duma na usongba di sinema ima Musa Superior wa min hurnabil Maryam duma na usongba hempin maza tukuto kalba yim na ummi buza na ummal buza bukata duma na ummal buza bukata garaza na wuce ta da do apa sokam mal sokam bukata de mutu suhugo zomte nan bo chama nurun duma na zomo nan bo tama bi sotun kuliye kelan wo belen zan silmin million de mani to na silmin tanga no wum so ye tuma ma yala na wo yo musam velle to ko bon no bang der pa nan duma na non ta katare hada wa bil manafisa ma po man pombole manyem no yele na wo chelo tale no ki manate na do ato ki bandu bana wo chel betale na wo zomba na mbo na wo mborsel bana wo timo wala la tama mami kamalo bukata banza sayel te nan ba du'a na wo so kam sugo poy kan yin kama na wo pum ya mborsele na wo palme teniya ma do rabi on yabul hajafir wa bana wo tumala fi na wo charte bel ba chon katanga yamme gira ba ma do rabi on yabul tazaban man bi na wo charte bel ba chon katanga na wo charbe da do abete zugo tabihin du bana ba mbatiti te pa ban du bana wo tumbala fi na wo largam ba na wo largam min بزا ناوم بلغم بيا وتتكت اللهبة هذا وبالله التوفيق والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.